Идомаи гуфторҳои Радиои Фарҳанг. بسا رنج بردم در این سال 30، عجم زنده کردم بدین پارسی. بسا رنج بردم در این سال 30، عجم زنده کردم بدین پارسی. Маҳфили адабӣ ба истиқболи ҷашни ҳазораи шоҳномаи безаволи Абулқосими Фирдавсӣ. Садри маҳфил Лоиқ Шералӣ. شنوندگان عزیز یاد دارند که در گفتار پیشین ما به جای رسیدیم که افراسیاب از شکست خوردن توران سپاه آگاه شد و موبدان را پیش خود خواند تا درمان درد را بیابد. سران توران سپاه دل قوی داشتند که از رستم بیم ندارند و یکسر میان خواهند بست تا از ایرانیان کسی را زنده نگذارند. در این هنگام فریبرز با هدیه های شاه کیخسرو به نزد رستم رسید. رستم از هدیه ها و پیام های فریبرز شادان شد و به سغد لشکر براند و از آنجا به شهر لشکر کشید که نامش بیداد بود و شاهش کافور نام. رستم گستهم و بیژن گیو و هژیر را نزد کافور فرستاد. کافور چون دانست که از ایران سپاه آمده، خفتان جنگ بپوشید و همه شهر را به جنگ برانگیخت و خود با گستهم برآویخت. در این جنگ از ایرانیان بسی کشته شد. گستهم به بیژن گفت که از این مهلکه رستم را آگاه کند. گستهم بر سان باد نزد رستم رسید و صورت واقعه را باز گفت. رستم بر سان سیل بر سر کافور حمله آورد و مغز سر کافور از بینیش فرود آمد. رستم با ایران سپاه دیج و شهر را ولنگار کردند، بسا کشتند و بسا اسیر گرفتند. رستم به ایران سپاه آگهی داد که در روز 4 به جنگ افراسیاب می شتابد. افراسیاب چون آگاهی یافت که رستم با او جنگیدنی است، دلش پر از تیمار شد. اما سپاه توران او را تسلی می‌داد که از رزم رستم سر نتابد و توران سپاه تن به کشتن می‌دهد، اما کشور به دشمن نمی‌دهد. از این سخنها افراسیاب شاد شد و فرمود تا لشکر بیارند. اینک دنباله داستان را بشنوید. گویندگان نظر یزدانی، ساربان، بیرنگ کوهدامنی، گلنسا زمانی و کمینه. نامه افراسیاب به پولادوند. از ایوان به دشت آمد افراسیاب، همی کرد بر کینه جستن شتاب. به پیران بگفت آنچه بایست گفت، ز دشت اندر آمد به سوی نهفت. Зи бегона хайма бипардохтанд, нависанда ро пеш биншохтанд. Дабири ҷаҳондида ро хонду гуфт, ки рози бузургон бибояд нуҳуфт. Яке нома наздики Пӯлодванд биёрою аз роз букшой банд. Дигар офарин кун бадон невбанд, сипаҳдори фархунда Пӯлодванд. Бигӯяш, ки моро чӣ омад ба пеш аз ин номвар марди пархошкеш. Ваз ин номвар пурҳунар меҳтарон, зи Тӯсу зи Гӯдарзу Кундоварон. Зи кори набера бигӯяш ҳама, худованди он марзу шоҳи рама. Бипарвардам ӯро чу ҷон арҷманд, ки аз бод номат бар ӯ баргазанд. Агар ёрманд аст чархи баланд, биёяд бар ин марз Пӯлодванд. Басе лашкар аз марзи Сақлобу Чин нагунсору печон шуданд андар ин. Басе буму барҳо ки вайрон шудааст, ҳама аз далерони Эрон шудааст. Сипоҳ аст бар сони кӯҳи равон, сипаҳдор чун Рустами паҳлавон, чу Гӯдарзи ҷангиву чун Геву Тӯс, ба абр андар оранд овои кӯс. Чу Рустам ба дасти ту гардад табоҳ, наёбад сипаҳ андар ин марз роҳ. Ҳама ранҷи ин марз аз ӯй асту бас, ту бош андар ин кор фарёдрас. Гар ӯро ба дасти ту ояд замон, шавад ром рӯи замин бегумон. Ман аз подшоҳии ободи хеш на баргирам аз ганҷ як нима беш. Дигар нима деҳиму ганҷ они туст, ки имрӯз пайкору ранҷ они туст. Ниҳоданд барнома бар муҳри шоҳ, чу барзад сар аз бурҷи харчанг моҳ. Камар баст шеда ба пеши падар, фиристода ӯ буду тиморбар. Ба кирдори оташ зи бими газанд биомад ба наздики Пӯлодванд. Бар ӯ офарин карду нома бидод, ҳама кори Рустам бадӯ кард ёд. Яке подшо буд Пӯлодванд, расида маниш то ба чархи баланд. Сипоҳ анҷуман карду гурдони дев, баромад зи гурдони лашкар ғирев. Дирафш аз пасу пеши Пӯлодванд, сипардор бо таркашу бо каманд. Фуруд омад аз кӯҳу бугзашт об, биомад ба наздики Афросиёб. Табира баромад зи даргоҳи шоҳ, пазира шудандаш якояк сипоҳ. Ба бар дар гирифташ ҷаҳондида мард, зи кори гузашта басе ёд кард. Бигуфташ, ки тимори туркон зи кист, саранҷому дармони ин кор чист? Хиромон ба айвони Хусрав шуданд, барою ба андешаи нав шуданд. Сухан ронд ҳар гуна Афросиёб, зи кори дирангу зи баҳри шитоб. Зи хуни Сиёвуш, ки бар дасти ӯй, чӣ омад зи пархошу аз гуфтугӯй? Зи Хоқону Маншуру Комуси гурд гузашта суханҳо бар ӯ баршумурд. Бигуфт он ки ин ранҷам аз як тан аст, ки ӯро палангина пироҳан аст. Наёяд силеҳам бар ӯ коргар, бар он бабру он худу чини сипар. Биёбон сипардию роҳи дароз, кунун чораи кори моро бисоз. Пурандеша шуд. ҷони Пӯлодванд, ки он банд ро чун буд корбанд. Чунин дод посух ба Афросиёб, ки дар ҷанг чандин набояд шитоб. Ҳамон аст Рустам, ки Мозандарон табаҳ кард ва бистуд ба гурзи гарон. Бадон гаҳ ки шуд маст Пӯлодванд, чунин гуфт бо ӯ ба бонги баланд, ки ман бар Фаридуну Заҳҳоку Ҷам хӯру хобу ором кардам дижам. Бараҳман битарсид з овози ман ва зин лашкари гарданафрози ман. Ман ин зобулиро ба шамшери тез ба овардгаҳ бар кунам рез рез. Разми Пӯлодванд бо Гев ва Тӯс. Ба пеши сипаҳ буд Пӯлодванд, ба тан зӯрманду ба бозу каманд. Чу саф баркашиданд ҳарду сипоҳ, ҳаво шуд бунафшу замин шуд сиёҳ. Таҳамтан бипӯшид бабри баён, нишаст аз бари жандапили жиён. Барошуфту бар маймана ҳамла бурд, зи туркон биафканд бисёр гурд. Аз он пас чунон дид Пӯлодванд, зи фитрок букшод печон каманд. Баровехт бо Тӯс чун пили маст, каманде ба бозу амуде ба даст. Камандбанд бигирифту ӯро зи зин, баровард осону зад бар замин. Ба пайкори ӯ Гев чун бингарид, сари Тӯси нузарнагунсор дид. Барангехт аз ҷой Шабдизро, тану ҷон биёрост овезро. Баровехт бо Гев чун шери нар, зиреҳдор бо гурзаи говсар. Каманди биандохт Пӯлодванд, сари Геви гурд андар омад ба банд. Нигаҳ кард Рӯҳому Бежан зироҳ, бадон зӯру он гурзу он дастгоҳ. Бирафтанд то дасти Пӯлодванд, бубанданд ҳарду ба хамми каманд. Бизад даст Пӯлоди бисёр ҳуш, барангехт аспу баромад хуруш. Ду гурди далери гаронмояро, сарафроз шери гаронсояро. Ба хок андар афканду биспурд хор, назора бар он даст чандон савор. Биомад бари ахтари Коваён, ба ханҷар бадуни макардаш миён. Хурӯши баромад зи Эрон сипоҳ, намондеҷ гурд андар овардгоҳ. Фарибурзу Гӯдарзу гарданкашон, чу диданд аз он деви ҷангӣ нишон. Бигуфтанд бо Рустами кинахоҳ, ки Пӯлодванд андар ин размгоҳ. Базин бар яке номдоре намонд, зи гурдони лашкар саворе намонд. Ки нафганд бар хок Пӯлодванд, ба гурзу ба ханҷар ба тиру каманд. Ҳама размгаҳ сар ба сар мотам аст, бадин кор фарёдрас Рустам аст. Вазон пас Хурӯшидану нола хост, зи қалбу чапи лашкару дасти рост. Гумоне чунон бурд Гӯдарзи пир, зи Рӯҳом ваз Бежани шергир, ки гум шуд зи Гӯдарз ҳарду писар, бинолид бар довари додгар, ки чандин набиру писар доштам, ҳаме сар зи хуршед бугзоштам. Бар разм андарун пеши ман кушта шуд, чунин ахтару рӯз баргашта шуд. Ҷавонони ман кушта, ман пирсар, маро шарм бод аз кулоҳу камар. Дареғо аз он навҷавонони ман, чунон хира шуд бахти хандони ман. Камар баркушоду кулаҳ баргирифт, ба зорӣ хурӯшидан андар гирифт. رزم رستم با پولادوند. چو بشنید رستم دژم گشت سخت، بلرزید بر سان شاخ درخت. بیامد به نزدیک پولادوند، ورا دید بر سان کوه بلند. غمی گشت از آن چار گرد دلیر، چو گوران و دشمن به کردار شیر. بیفشرد ران رخش را تیز کرد، برآشفت و آهنگ آویز کرد. بدو گفت کای دیو ناسازگار، ببینی کنون گردش روزگار. چو آواز رستم به گردان رسید، سپهبد یلان را پیاده بدید. همی گفت کای کردگار جهان، تویی برتر از آشکار و نهان. به من بازده زور لشکر شکن، به من دیو لشکر شکن برشکن. مرا چشم اگر تیره گشتی به جنگ، بهستی ز دیدار این روز تنگ. کزین سان برآمد ز ایران غریو، ز هومان و پیران و این نره دیو. پیاده شده گیو و رهام و طوس، چو بیژن که بر شیر کردی فسوس. تبه گشت اسپ بزرگان به تیر، پیاده برآویخته خیره خیر. برآویخت با دیو پولادوند، بینداخت آن تاب داده کمند. بدزدید یال آن نبرده سوار، بترسید و سیر آمد از کارزار. چو نامد کمند تهمتن به کار، برون کرد سر زان خم تابدار. بدو گفت پولادوند ای دلیر، جهان دیده و نامبردار شیر. که بگریزد از پیش تو ژنده پیل، ببینی کنون موج دریای نیل. نگه کن کنون آتش جنگ من، کمند و دل و زور و آهنگ من. از این پس نیابی ز شاهت نشان، نه از نامداران و گردن کشان. نبینی زمین زین سپس جز به خواب. سپاهت سپارم به افراسیاب. تنت را بدوزم به پیکان تیر، نبیند دگر چشم تو زال پیر. چنین گفت رستم به پولادوند، که تا چند این بیم و تهدید و بند. ز جنگاوران تیز گویا مباد، چو باشد دهد بی گمان سر به باد. تو گرچه دلیری و گر سرکشی، نه سامی نه گرشسپ گردن کشی. چو بشنید پولادوند این سخن، به یاد آمدش گفته های کهن. که هر کو به بیداد جوید نبرد، جگر خسته باز آید و روی زرد. گر از دشمنت بد رسد یا ز دوست، بد و نیک را داد دادن نکوست. همان رستم است این که مازندران، شب تیره بستد به گرز گران. بدو گفت کای مرد جنگ آزمای، چه باشیم برخیز چندی بپای. بگشتند و از دشت برخاست گرد، دو پیل ژیان و دو شیر نبرد. عمودی بزد بر سرش پیلتن، که بشنید آوازشان انجمن. چنان تیره شد چشم پولادوند، که دستش عنان را نبد کاربند. بپیچید از آن درد بر دست راست، چنین گفت کاین روز روز بلاست. تهمتن بدان بد که مغز سرش، ز دو گوش ریزد همی بر برش. چو پولادوند از بر زین بماند، تهمتن جهان آفرین را بخواند. که ای برتر از گردش روزگار، جهاندار و بینا و پروردگار. گر این گردش جنگ من داد نیست، روانم بدان گیتی آباد نیست. ور افراسیاب است بیدادگر، تو مستان ز من زور و دست و هنر. روا نیست کز دست پولادوند، روان مرا برگشایی ز بند. که گر من شوم کشته بر دست اوی، به ایران نماند یکی جنگجوی. نه مرد کشاورز و نه پیشه ور، نه خاک و نه کشور، نه بوم و نه بر. چنین گفت رستم به پولادوند، کز این گرز گردان چه دیدی گزند؟ دو دستت نتابد عنان سپاه، پیاده شو ای دیو و زنهار خواه. چنین پاسخ آورد پولادوند، کز این گرز بر من نیامد گزند. بگفتند و با یکدگر جنگجوی، ز کینه بروی اندر آورده روی. برآورد پولادوند تیغ بنفش، بزد بر سر رستم تاج بخش. به پولاد چینی نبد کارگر، فرو ماند پولاد پرخاشگر. چو تیغش به رستم نیامد به کار، برآشفت دژخیم با روزگار. یکی خنجر آورد پولادوند، ز الماس با چاره و رنگ و بند. به ببر بیان بر نبد کارگر، پر از خون شده دیو را زو جگر. غمی گشت پولاد از آن یال و سفت، دگر باره با رستم زال گفت که این مردری ببر و خفتان جنگ، بینداز و این مغفر تیره رنگ. سلیح دگر پوش تا من همان، دگر پوشم و پیشت آیم دمان. چنین گفت رستم که این روی نیست، ره آبگردان بدین جوی نیست. نگردانم این آلت کارزار، تو نیز این که داری همیدون بدار. بگشتند بار دگر هر دوان، گرانمایه پولاد با پهلوان. نیامدش گرز گران کارگر، بر آن ببر و خفتان و پولاد بر. بدو گفت پولاد جنگی نبرد، به کشتی پدید آید از مرد مرد. گرت رای بیند چو شیر ژیان، به کشتی ببندیم هر دو میان. بدو گفت کای دیو ناسازگار، به زخم دلیران نیی پایدار. همی همچو روباه بند آوری، چه سود است هم سر به بند آوری. به کشتی همی بند و افسون کنی، که تا چنبر از یال بیرون کنی. بدین برنهادند هر دو سخن، یکی سخت پیمان فگندند بن. که یاری نیاید کس از هر دو روی، به جنگ دلیران پرخاشجوی. از آن پس ز اسپان فرود آمدند، زمانی بر آسودگی دم زدند. کشتی گرفتن رستم و پولادوند. به کشتی گرفتن نهادند روی، دو گرد سرافراز و دو جنگجوی. به پیمان که از هر دو رویه سپاه، به یاری نیاید کسی کینه خواه. میان سپه نیم فرسنگ بود، ستاره نظاره بر آن جنگ بود. که پولادوند و تهمتن به هم، برآویختند آن دو شیر دژم. همی دست سودند بر یکدگر، گرفته دو جنگی دوال کمر. چو شیده بر و یال رستم بدید، یکی باد سرد از جگر برکشید. بدو گفت رستم کزینم چه باک، نترسم ز کس جز ز یزدان پاک. تو زیدر برو زانک جنگی منم، به کشتی گرفتن درنگی منم. شما را چرا بیم باشد همی، چنین دل به دو نیم باشد همی. هم اکنون سر و یال پولادوند، به خاک اندر آرم ز چرخ بلند. وگر نیست این جنگ را زور دست، دل من به خیره چه باید شکست. گر ایدون که این جادوی بی خرد، ز پیمان یزدان همی بگذرد. شما را ز پیمان شکستن چه باک، که او ریخت بر تارک خویش خاک. وزان پس بیازید چون شیر چنگ، گرفت آن بر و یال جنگی نهنگ. یکی زور بنمود و پولادوند، به سان چناری ز جا در بکند. به گردن برآورد و زد بر زمین، همی خواند بر کردگار آفرین. خروشی برآمد ز ایران سپاه، تبیره زنان برگرفتند راه. به ابر اندر آمد دم کرنای، خروشیدن سنج و هندی درای. که پولادوند است بی جان شده، بر آن خاک چون مار پیچان شده. گمان برد رستم که پولادوند، ندارد به تن بر درست ایچ بند. همه استخوان تنش بگسلید، رخ او شده چون گل شنبلید. همی کرد رستم به هر سو نگاه، از این سو وزان سو به هر دو سپاه. به رخش دلیر اندر آورد پای، بماند آن تن اژدها را به جای. چو پیش صف آمد یل شیرگیر، نگه کرد پولاد بر سان تیر. ز خاک اندر آمد ابر پشت زین، تو گفتی همی در نوردد زمین. گریزان بشد پیش افراسیاب، دلش پر ز خون و جگر پر ز تاب. همی خورد در تن شده استخوان، چنان جسته از بیم رستم دوان. زمانی بشد هوش از آن رزم ساز، بخفت از بر خاک تیره دراز. تهمتن چو پولاد را زنده دید، همه دشت لشکر پراکنده دید. دلش تنگتر گشت و لشکر براند، جهاندیده گودرز را پیش خواند. بفرمود تا تیرباران کنند، هوا را چو ابر بهاران کنند. ز یک دست بیژن دگر دست گیو، جهاندیده رهام و گرگین نیو. تو گفتی که آتش برافروختند، جهان را به خنجر همی سوختند. به لشکر چنین گفت پولادوند، که بی تخت و بی گنج و نام بلند. چرا سر همی داد باید به باد، چرا کرد باید همی رزم یاد. سپه را به پیش اندر افکند و رفت، ز رستم همی بند جانش بگرفت. گریختن افراسیاب از رستم. چنین گفت پیران به افراسیاب، که شد روی گیتی چو دریای آب. نگفتم که با رستم شوم دست، نشاید بر این بوم ایمن نشست. ز خون جوانی که بود زان گزیر، بخستی دل ما و پیکان تیر. چی باشی که با تو کسی در نماند، بشد دیو پولاد و لشکر براند. همانا که از ایرانیان 100,000 فزون است و بر گستوانور سوار. و پیش اندرون رستم شیرگیر، زمین پر ز خون و هوا پر ز تیر. ز دریا و دشت و بیابان و کوه، سپاه اندر آمد همه همگروه. چو مردم نماند آزمودیم دیو، چنین جنگ و پیکار و چندین غریو. چو رستم بیامد تو را پای نیست، بجز رفتن از پیش او رای نیست. بباید شدن تا بدان روی چین، گریدون که گنجی بر روی زمین. سپه را چنین صف کشیده بماند، خود و ویژگان سوی دریا براند. سپهبد چنان کرد کو راه دید، همی دست از آن رزم کوتاه دید. درفشش بماندند و او خود برفت، سوی چین و ماچین خرامی تفت. Сипоҳ андар омад ба пеши сипоҳ, замин гашт бар сони абри сиёҳ. Таҳамтан ба овоз гуфт он замон, ки найза мадоред у тиру камон, бикӯшед у шамширу гурз оваред, ҳунарҳо зи болову бурз оваред. Паланг он замон печад аз кини хеш, ки нахчир бинад ба болини хеш. Сипаҳ сар ба сар наъра бардоштанд, ҳамин найза бар кӯҳ бигзоштанд. Чунин гуфт Рустам, ки куштан бас аст, замон ҳар замон баҳраи ҳар кас аст. Ҳама ҷомаи разм берун кунед, ҳама хубкорӣ ва афзун кунед. Биҷустанд дар он дашт чизе ки буд, зи симу зару ҷомаи нобисуд. Саросар фиристод наздики шоҳ, ғуломону аспону тиғу кулоҳ. Вазон баҳраи хештан баргирифт, ҳама афсару мушку анбар гирифт. Бубахшид дигар ҳама бар сипоҳ, зи чизе ки буд андар он размгоҳ. Нишон хост аз шоҳи Турон сипоҳ, зи ҳар су биҷустанд бероҳу роҳ. Нишоне надоданд бар хушку об, на огоҳӣ омад зи Афросиёб. Ҳама ҷашнгоҳу ҳама айвони ӯй, ба вайронии он ниҳоданд рӯй. Ҳама шаҳри ободи ӯро бисӯхт, ҷаҳони зи оташ ҳама барфурӯхт. Бозгаштани Рустам ба даргоҳи шоҳ. Зи Турон замин барниҳоданд рахт, силеҳи гаронмояву тоҷу тахт. Басе ганҷҳоро биҷусту биёфт, худу лашкараш сӯи Эрон шитофт. Чу огоҳӣ омад зи Рустам ба шоҳ, хурӯш омад аз шаҳр ва аз боргоҳ. Аз Эрон табира баромад ба абр, ки омад худованди кӯҳполу кабр. Яке шодмонӣ будан дар ҷаҳон, миёни киҳону миёни меҳон. Дили шоҳ шуд чун биҳиштӣ барин, ҳаме хонд бар кирдугор офарин. Ҷаҳоне ба оин шуд ороста, маю руду ромишгарон хоста. Таҳамтан чу тоҷи сарафроз дид, ҷаҳоне саросар пуровоз дид. Фуруд омаду бурд пешаш намоз, бипурсид Хусрав зи роҳи дароз. Гирифташ ба оғӯш дар шоҳ танг, чунин то баромад замоне диранг. Ҳаме гуфт чандин чаро мондӣ, ки бар мо зи меҳр оташ афшондӣ. Ба шаҳ гуфт Рустам ки мо як замон набудем бе ту ба дил шодмон. Зи раҳ сӯи айвони шоҳ омаданд, бадон номвар боргоҳ омаданд. Нишаст аз бари тахти зар шаҳриёр, ба наздики ӯ Рустами номдор. Бадӯ гуфт Гӯдарз кей шаҳриёр, зи модар назояд чу Рустам савор. Агар деву шер ояд дар аждаҳо, зи чанги дарозаш наёбад раҳо. Чунин дод посух ки эй паҳлавон, ҷаҳонгиру бедору равшанравон. Касе каш хирад бошад омӯзгор, нигаҳ дорадаш гардиши рӯзгор. Аз ин паҳлавон чашми бад дур бод, ҳама зиндагониш бо сур бод. بازگشتن رستم به سیستان. تهمتن به یک ماه نزدیک شاه، همی بود با جام در پیشگاه. و آن پس چنین گفت با شهریار که ای پرهنر خسرو تاجدار، جهاندار با دانش و نیک خوست، ولیکن مرا چهره زال آرزوست. در گنج بگشاد شاه جهان، ز پرمایه چیزی که بودش نهان. طبقهای زرین پر از مشک و عود، دو نعلین زرین و جفتی عمود. بر او بافته گوهر شاهوار، چنان چون بود در خور نامدار. به نزد تهمتن فرستاد شاه، دو منزل همی رفت با او به راه. چو خسرو غمی شد ز راه دراز، فرود آمد و برد رستم نماز. ورا کرد پدرود و زیران برفت، سوی زابلستان خرامید تفت. سر آوردم این رزم کاموس نیز، دراز است و نفتاد از او یک پشیز. گر از داستان یک سخن کم بدی، روان مرا جای ماتم بدی. دلم شادمان شد ز پولادوند، که نفزود بر بند پولاد بند. کنون رزم اکوان ز من گوش دار، که چون بود با رستم نامدار. Шумо маҳфили адабиро ба истиқболи ҷашни ҳазораи Шоҳномаи Абулқосими Фирдавсӣ шунидед.